جنهن کي ايوارڊ مليو آ ۽ گذارش به ڪندوسانس ته اهو ايوارڊ ڪٻٽ ۾ سجائي رکبو آ متان ٽين ڏٻياري ڪڍي ڇڏي. ۽ حقيقت آ ته ڏسو ماشاءالله هيترڙو استاد جو قد آ پر هيترا سوپ سيريل ڪيا اٿس هيترا ڊراما ڪيا اٿس ۽ سوير ايوارڊ وٺندي ذري گهٽ ٻانهن ڀڳي اٿس. بابا هيترڙو ايوارڊ آ اهو به نٿو کڻي سگهين. خوني ماڻهو هيڏي آ. يار مونکي مشڪرو ڏي. ڇا ڏيانء؟ مشڪرو. مشڪرو ڏيانء؟ ڏيکاريانء ته هي. اڙي مشڪرو ڪونه هوندو آ يار جيڪو صلاح ڀلا صلاح سولي سڌي. اڇا صلاح ها. ها ڇا آهي جو توکي خبر آ. ها. ته هي شڪارپور کان جيڪي لاڙڪاڻي وينون ٿيل آهن ڪنهن جون آهن؟ ڪنهن جون؟ الائي ڪنهن جون مونکي ڪهڙي خبر. مطلب جيڪي زمينون الائي ڇا ڇا آهي مون وٽ گهڻو ڪجهه آ اهو. اندر ڪنهن ڄنگهه ڀڳئي، ڪير ويٺو آ؟ هاڻي مان چوان ٿو ته منهنجو نالو ٿئي. تنهنجو نالو وڏو ٿيندو. ها. تمام وڏو ٿيندو. صلاح ٿو ڏيانء. ڇا ڪيان؟ هتان شروع ٿي پنڊ. عزت واري ڪا صلاح ڏي. عزت واري ڪهڙي ڏيان؟ عزت واري معنيٰ ڀائي ڪا نالو به ٿئي ۽ عزت به ٿئي. نالو به ڏئي. ها. عزت به ڏئي. ها. سڱن جو هوڪو ڏئي. پوء توهان ويهاري ويهاري پوڙها ڪري ڇڏيا، هاڻي هوڪي ڏيڻ مان فائدو ڪونهي. ٻي ڪا صلاح ڏي. ٻي صلاح ڏيان؟ ها. ٻي صلاح اها آهي ها. ته ادا دوستن کي گذارش صاحب ويهو ٿوري تاڙي وڄايو. ٻئي هٿ ۾ هي جليبي. سڀ جو پنجون اوهان سان. ڪون ٿو ڀري منهنجي خيال نه ڀري. هڪ ٻئي سان ائين ڪو نه ڳالهائينداسين. سر ڀائو جن سار اهو ئي مٿو هڻي هليو ويو. بس ساڳي ڳالهه آهي. ها. ان جي ڪري سڀني دوستن جي مهرباني. ۽ اداڪارن. سڀن جا قرب. ڏک اهو آهي اداڪارن ۾ ڏسي پهرين نه هجي ته ڀائي ڪٿي. ڪونه اداڪارن ۾ ئي ته ناهي هوندو. سڀني دوستن جي وڏي مهرباني. مان نهايت شڪر گذار آهيان پنهنجي ڀاء ظفر کوکر جو جن مون کي گهرايو. انهي کان پوء اسان جا تمام سينيئر آرٽسٽ جيڪي هتي ويٺا آهن انهن جي وڏي مهرباني جيڪي آهي هڪڙي ڀرپور تاڙي انهن جي لاء وڄايو. ڀرپور تاڙي. هڪ دفعو ٻيهر مان پنهنجي ڀاء ظفر کي ادا ممتاز کي مان مبارڪ ڏيان ٿو ته هيڏو وڏو پروگرام خير سان ٿي ويو. ۽ الله سائين انهن کي خوش رکندو. اسان جي سنڌ جا جيڪي به اداڪار پري ڪهي آيا انهن سڀني جي مهرباني ۽ اسان جو دوست پرين پيارو کيرو منهنجو پسنديده اداڪار آ ان جي لاء تاڙي وڄايو کيرو جي لاء کيرو تمام وڏو اداڪار آ ۽ هڪڙي ٻي ڳالهه ادا ظفر ڪئي اها مان ڪرڻ چاهيندس گلزار جي لاء ته حقيقت آ گلزار تمام وڏو اداڪار آ. اهو ايڪسپريشن تمام منهنجا ڪمال آهن الله سائين ان کي به خوش رکندو ۽ اهي لفظ چئي مان توهان جي جان ڇڏيندس پٽ تون هل بس ڪم ٿي ويو مهرباني قربان. مهرباني مهرباني.